ابا منجو ڈیر ظالم ظلم تھو کرے منجے مڑسا کے دین نال چاچے ہاشم دی جاگا پنجو پھٹو بدائی وا کارند بدائی وا 45 سالا منجے پٹ یاتی ما چھورا بار منجن کے زوری تھو مارے نورے کامرٹا کے جا تھو جے پلاٹ سکھڑو کھپا تھو اساں نی بنیوں بھی بڈی وی ہلیو اسا کا دے ونیو اساں جو خدا کرنے عبدل کہ اساں مازور بار 8 9 اساں پھٹاکن میں بہ چھوکری میں منجے پٹ وڈے زاہد جو مری ویو پان بھی وچارا زور بیمار تھی پیا منجا پھیرن میں مری وی والی پھیرا کیاں ہا اسا وٹ پھیرا چکا ائی متھاں منن دے منن دے ما دل جی مریض تھی ویا سالی اسا تا ہڑو ظلم کیو تھئی اسا مسکینا سا کاڈے ونو اسا کے کراون جی وصیت کونے اسا کا تھو کراون اسا دا گلیا اسا دا نو بار معذور ہن اسا انن کا کاڈو کھادو کھرایو اسا کاڈے کھڑو اسا جی کا مدد کیو اسا کاڈو دوا کرایو اللہ کے سنبھالے اسا جی کا مدد کیو اسا دا بار وچارا معذور اسا کاڈے ونو اسا دا خدا کارن کا مدد کیو ابا مارا نزال مسکین منا ننڈڑا بچا ہویا منو گھر وارو گزارے ویو ہانے چے دیر مسا نا کو کہوا ظلم کہوا تھارو چھا بیٹھو او دنیا وارو پیسے وارو سا غریب ہوں چاوے تو مکھے او پلاٹ جو تما نور کامرے ٹکھ جا اسا غریب کاڈے ونو اسا گھر ڈرائی ویالیا ہانے چے وارو لگدا اسا ٹکری ٹکری مو پٹان کے ورائے دینی پنجا پٹرا معذور چار پٹرا ہن بیچارا صحیح انہاں دا بار معذور جانے کے گھٹ ہوتے گل آئے تو جج ہم کو چھا کندا ائی کورٹ کوڑی آ اسا کورٹ کے میں نی آ تا تا غریب اونج رہو کچھ بھی کون ہانے نواب خط آندو دئی جن چے نواب نہ لدا تن بدھی کھڑی دی پولیس جے نہ تا ما پان کے بدھرائیس وائدا پہ تو جے دھمکیوں اوزار آندا دل کتھ کتھ جے ما کچے میں پرانو دھاڑے لا کاچے جو آ وڑی موئی سنگدا چار پٹر تے سائیں چار پٹر ننڈو بھا گھرائے تئی صبح سوانے نواب وٹ فیصلہ رکھو تے دھمکیوں گاریوں پچھڑیوں سوانے وری سبان یا نصیب تھا میندا دے دادو شیشن کورٹ میں وری اپیل کاندا سی من کے نے کے بدھر آئے چالان کیو تے سزا آنو تے کہتے جند چھٹ سائیں چے تو تے سان جائے جو سان کے ابے دینی ڈاڑے دینی بڑو پی اساں جو اے ننڈو او مے بھاوا جڑڑو جڑو وا کل آئے نہ بولائے نہ کھائے نہ پیو نہ مرضی اساں سب پھٹی کے ب چھکر اساں پھیر کے ہانے تو مری وڈے با مجھے جو ما بھی زخ بھی مانو دھکی ام ابدا بھگلن دھکے زخ کرے دای کورٹ میں کہو تھو سا یو جو لیٹر بیو ودی پولیس نہ وتو سا بوٹناری تو ہانے وری اسا ویندا سی دادو تو سا ظلم وڈو گزارا دا تھئی سبن مو اسا سا نا کو اسا نا کو کاڈے ونی اسا کڈے ونی شا کیں جے کا سو ویلو کھاؤں ویلو جولا کیں جے کا سو کڈے ونی مازور بار وچارا نوائنن دی پوجا کیں کڈے ونی کو تا سانے متھ ای وا تھا کر جے کا سو چھا کیں کڈے ونی اسا تا اڑو ظلم چوتھو کرے زپٹی چوتھو کرے جے کا سو ونی خدا کو ڈر جائی نہ تو اللہ کو ڈر جائی نہ تو اسا چھا کیں جے کا سو ڈاڈے گے جیڑو تو کرے مارے تو وچاری مجھ بہ شوکری ہوں ہوں وچاری اکڑی اکڑی کھم ستے بی بی تے گزارے وئی پھیر کیں بندو کیں ٹھکا ون میں اسا پولیس پولیس اساں کیس بھی نہ تو جے تو مکے جاگ جو پوانے اسا چھا کیں سی کڈے ونیو جیت جاگ ای ہے جے کا سو جے کو کریو پیا کوٹھو جے کا سو من یو دے بیٹھا ہوں نہ کے باہر نہ 6:30 جو ہانے سکڑو پال ٹنگی بچا وے آری اس تے ویچھا ہوں کاڈے ونیو کامرے تے باہر نی جے اساں دے گھر کے وہ جے تو ای تمڑے تا لڈے ونیو جے کا سو جائیوں نے نہیں ہاں چوداری مانن کے جاگوں دنائی بھی جے کا سو ہانے 45 سال سے انا ہانے مجھے سورو زندہ انہ کو نہ وتائیں انہیں جو والد صاحب زندہ انہ جو ہی تاں کے پوتی انہ کے بار بار جائے پوتی جے کا سو ہانے فیصلو ختم تائی شلا ہانے تو تائی تو تائی یہ تو جگہ خالی کرائے تو تے نہیں اچھا ہاں جی جی نہیں ہاں کے بندوق تو نہیں کھڑی ہاں پلاٹ خالی تو کرائے جائے ماں اٹھو
ईंदो छो तो मारे तो दातो है ना अल्लाह का डाडो ना है ना अल्लाह अब तो अल्लाह ते नहीं अल्लाह से डाडो है ना हां अल्लाह